ماتا ديوي کان رچنا ٻڌي ۽ پتا جي وهاڻي کان رچنا ٻڌي ناديه مسند صاحبه کان، پر پتا جي ٻئي روپ کان مان توهان کي واقف ڪرايان ٿو. ڏسو. چين سان هو ويهي ڪٿي ممڪن. چين سان هو ويهي ڪٿي ممڪن. بي سڪوني پتا جي گونجي آ. وقت وانگي سدا ڊڪي ٿو هو. پي رٽائر ڪڏهن نه ٿيندو آ. پي رٽائر ڪڏهن نه ٿيندو آ. سج وانگي ڪڏهن تپي ٿو ڀل. چنڊ وانگي ڪڏهن هو شيتل. موسمن جان ڏسين جي مٽندو سمجهه بس ٿڪاوٽ جو آهي هو ماريل. وقت تنهنجو خراب ٿي ٿو سگهي پر ڪڏهن پيء برو نه ٿيندو آ. هو رٽائر ڪڏهن نه ٿيندو. گهر هلائڻ تمام اوکو آ، سڀ سنڀالڻ تمام اوکو آ، اڄ تون ٿوري ۾ تنگ ٿي ٿو پئين، هن سالن جا سال ڀوڳيو آ. گهر هلائڻ تمام اوکو آ، سڀ سنڀالڻ تمام اوکو آ، اڄ تون ٿوري ۾ تنگ ٿي ٿو پئين، هن سالن جا سال ڀوڳيو آ. ساهه اولاد ۾ رهيس ڦاٿل، تنهنجي مسڪان لاء کپندو رهيو، تنهنجي اک ۾ ڏٺئين جي ڳوڙهو ڪڏهن، سسڪي سسڪي ڪنڊن ۾ روئندو رهيو. ساهه اولاد ۾ رهيس ڦاٿل، تنهنجي مسڪان لاء کپندو رهيو، تنهنجي اک ۾ ڏٺئين جي ڳوڙهو ڪڏهن، سسڪي سسڪي ڪنڊن ۾ مرندو رهيو. هن جي ٽيڏي نظر ۾ آسيسون. هن جي ٽيڏي نظر ۾ آسيسون، هن جي ڪاوڙ ڪسر ۾ آسيسون، تون ڀلي ڇڙٻ ڏئي ڪر هيڻو، توکي ڏيندو مگر هو آسيسون. هن جي ٽيڏي نظر ۾ آسيسون، هن جي ڪاوڙ ڪسر ۾ آسيسون، تون ڀلي ڇڙٻ ڏئي ڪر هيڻو، توکي ڏيندو مگر هو آسيسون. حال اڄ ڪلھ عجيب آ تنهن جو، گڏ رهي به جدا جدا آهي. نامرادي ٿڪل اداسيء ۾، پنهنجي گهر ۾ ئي گمشده آهي. حال اڄ ڪلھ عجيب آ تنهن جو، گڏ رهي به جدا جدا آهي. نامرادي ٿڪل اداسيء ۾، پنهنجي گهر ۾ ئي گمشده آهي. ياد رکجو پتائي او ٽي پي. ياد رکجو پتائي او ٽي پي هڪ دفعي جو ئي پاسورڊ آهي. ياد رکجو پتائي او ٽي پي هڪ دفعي جو ئي پاسورڊ آهي. جنهن خوشي ساڻ توکي هن آندو، ان خوشي ساڻ بس وداع ڪر تون. پنهنجي دل کان نه ائين جدا ڪر تون. ياد رکجو پتائي او ٽي پي هڪ دفعي جو ئي پاسورڊ آهي. جنهن خوشي ساڻ توکي هن آندو، ان خوشي ساڻ بس وداع ڪر تون. پنهنجي دل کان نه ائين جدا ڪر تون. ٻيو وڏي کي نه ڪجهه به گهرجي ٿو. هڪڙي عزت جو بکو ٿيندو آ. پي رٽائر ڪڏهن نه ٿيندو آ. پي رٽائر.